بلند اچا نعرہ حیدری۔ یا علی علیہ الصلوٰۃ والسلام، حسینیت۔ مل کے ٻولو، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، بی بی بتول دے دشمن تے لعنت۔ بآواز بلند، صلوات۔ ہک احسان فرمیندے وے، آئے تے سارے ٻیٹھے وے، تھوڑا تھوڑا اڳاں تھی آؤ نیاز حسین۔ جیڑھے پچھاں ٻیٹھے ہو، کیونکہ اڳے کیمرے the light ہے، بندہ نظر نہیں آندا۔ سامݨے جو آویسو، ٻولیسو یا نہ ٻولیسو، سامݨے تے ٻیٹھے رہسو۔ ہاں، ایں ڳالھ تہاکوں نہیں سݙا بھئی میں ٻولایا، تاں ایں ڳالھ سݙا بھئی تہاکوں ݙیکھ گھنوں۔ اللہ تہاݙی زندگی کرے۔ دعا ہے اللہ حسین دے صدقے ساریاں دا ٹرایا قبول فرماوے۔ بانیان جشن دی مولا توفیقات اچ اضافہ فرماوے۔ رزق خیر اچ میرا بادشاہ وسعت عطا فرماوے۔ اللہ حسین دے صدقے کہیں دا محتاج نہ کرے۔ تہاݙیاں ساݙیاں نسلاں اچ ذکر شبیر ہمیشہ واسطے جاری و ساری رہے۔ بابا جی، دعاواں دے قبول ہووݨ دی جگہ دا نام ہے مجلس حسین۔ سردار صاحب، جیڑھی دعا کعبے وچ قبول نہ ہووے، معصوم فرمیندن، او دعا ذکر حسین وچ جلدی قبول ہوندی ہے۔ اجازت ہووے تاں ݙو دعاواں تہاݙے واسطے منگاں چا۔ آئے تاں سارے منگݨ پنݨ ٻیٹھے ہو یار، تاں ݙو دعاواں تہاݙے واسطے منگداں۔ سارے بندے دعا دے ہتھ بلند کرو۔ مالک اللہ، حسین دی عزت دا واسطہ ای، مظلوم کربلا دی محنت دا واسطہ ای، انہاں سارے عزاداراں نوں اسے سال وچ کربلا و شام دا زوار بݨا۔ دعا وݙی ہے، آمین ڈھلی آکھی وے۔ کوشش کرو، میں دعا ولا منگداں، تساں آمین اچے آواز نال آکھو۔ مالک اللہ، انہاں سارے ماتمی عزاداراں نوں اسے سال وچ کربلا و شام دا زوار بݨا۔ امام زمانہ دے ظہور دی تعجیل فرما۔ سرکار دی زیارت توں مشرف فرما۔ نعلین اطہر تے بوسہ ݙیوݨ دے قابل بݨا۔ جیڑھے ہتھ تیݙے دربار عظیم اچ بلند ہن، اے ہتھ عباس دی زری نال مس ہوون۔ ساݙیاں دعاواں قبول فرما۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد۔ جسے امام زمانہ کا انتظار نہیں۔ تھوڑا جیہا تعاون کرو میرے نال۔ اللہ تہاݙی زندگی دراز فرماوے۔ جسے، سائیں چاچا جی، جسے امام زمانہ کا، سر جی، انتظار نہیں، قرآن چا آ میݙے سر تے رکھ چا، وہ بندہ تو ہے مگر بندوں میں شمار نہیں۔ شاباش، شاباش، تیری زندگی ہووے۔ کیا بات ہے بھائی، سبحان اللہ، وہ بندہ تو ہے مگر بندوں میں۔ اڄ جشن ہے سرکار امام زمانہ دے حوالے نال۔ پہلا قصیدہ سرکار دا، اوندے بعد ہک قصیدہ علماں والے دا، اوندے بعد ہک قصیدہ حسین دے سوہݨے پتر دا، وت اوندے بعد ٻیا قصیدہ، وت ٻیا قصیدہ۔ تہاکوں قصیدیاں نال رڄا ݙیساں، جے اتھوں بچ ڳئے ہوئے تاں ولا تہاکوں لنگر نال رڄا ݙیساں۔ ایسے؟ ہاں، اللہ تہاݙی زندگی کرے جی۔ امام حسن عسکری بادشاہ دے ہتھاں دے اتے سرکار امام زمانہ۔ جیڑھا بندہ میݙے ݙیہدا ٻیٹھے، او ٻولیندا ٻیٹھے، جیندی توجہ نہیں ہوندی، اپݨی مرضی دی بات ہے۔ وطن دا سمجھ کے اگنور نہ کریں۔ تہاݙے ٻال ہیں، تہاݙے اپݨے عزیز ہیں، سب وی وطن تے ناز ہوندے، جیویں تہاکوں وطن والے بندے تے ناز ہوندے، بھئی اساں سݙیسوں تے آسی، ایویں ساکوں ناز ہوندے، بھئی اساں ویسوں تے ساݙے نال ٻولیسن۔ ایویں نا سائیں؟ ہݨ ہتھ ٻنھ ٻہو تہاݙی مرضی، کھول ٻہو تہاݙی مرضی، ٻولو تہاݙی مرضی، نہ ٻولو تہاݙی مرضی، اساں آ ڳئے ہیں۔ ساݙا فرض جیڑھا ہا، اساں نبھائی کھڑے ہیں۔ اڳے جناب دی مرضی، سرکار امام زمانہ، بادشاہ سرکار امام حسن عسکری دے ہتھاں تے پتر دی کہیں ویلے پیشانی چمدن، کہیں ویلے رخساراں دا بوسہ۔ بندہ شیعہ ہووے، امام زمانہ دا تذکرہ ہووے، 14، 15 شعبان دی درمیانی رات ہووے، لیے دا مجمع ہووے، پڑھݨ آلا علیاݨی ہووے، بندے ٻولن نہ، اے ممکن ہی نہیں۔ تھوڑی جہی توجہ چاہیدی ہے۔ امام حسن عسکری بادشاہ پتر دی پیشانی چم کے، لالا جی، کجھ ڳلاں کیتین میرے امام، جیڑھیاں قصیدے دی شکل ہی کرݨا چاہنداں۔ تھوڑی توجہ ہووے تاں پڑھاں چا۔ مت احسان فرمائے، سر نہ ہلائے، زبان ہلائے۔ ہاں ہاں، کہیں کتاب وچ سر نہیں، سر ہلاوݨ دا ثواب کوئی نہیں۔ ہاں، سر ہلاوݨ دا ثواب ہوندا تاں ذاکر لوگ پہلے 5 منٹ سر ہلاؤں۔ چلو ثواب ہی ساتھی۔ نہیں، زبان ہے، ٻولو۔ بادشاہ امام حسین علیہ السلام توں گزر کے، اللہ نے زبان بݨائی بھی اس واسطے ہے، یا اپݨی تسبیح توحید واسطے یا ذکر شبیر واسطے۔ ٹھیک ہے نا جی؟ تو کوشش کرنا، میں قصیدہ جناب تک پہنچیندا پیاں۔ امام حسن عسکری بادشاہ پتر دا منہ چم کے، سر جی ڳل کھڑی کھڑے آہدن، تو ہی دین خدا کا وارث ہے، تو ہی دین خدا تہاݙی زندگی ہے۔ پچھلے مائک کوں آواز نہیں ملا۔ ݙوہیں ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ خدا کا وارث ہے، تو ہی دین خدا کا وارث ہے۔ ٹھر ویسن حلالیاں دے۔ تو ہی دین اے مائک کوں آواز ݙے۔ کا وارث ہے، تو ہی دین خدا کا وارث ہے۔ تو ہی دین خدا کا وارث ہے، تو ہی دین خدا کا وارث ہے۔ مصطفیٰ کی بقا کا وارث ہے، تو ہی دین خدا۔ ہتھ امام زمانہ دے قدماں تے لڳے، جیڑھے بادشاہ دے جشن ہی بلند پئے ہوندے، ݙوہیں ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ اصل قصور نہیں تو وطن تے سستے لبھ ہوندے ہیں نا۔ ڳلوں بے نیازیاں کر ٻاہندے ہو۔ سبحان اللہ۔ پتر دی پیشانی چم کے سردار صاحب، امام حسن عسکری بادشاہ کھڑے فرمیندن، توجہ بھائی، انتہائی توجہ چاہساں، سطراں قرآن دی قسم ہے، جنت توں مہنگیاں کھانجی پڑھݨا چاہنداں۔ سر چاؤ حلالیو، میرا بادشاہ امام حسن عسکری، امام زمانہ سرکار دے لب اطہر دا بوسہ گھن کے سرکار کھڑے فرمیندن، نام تیرا بقیۃ اللہ ہے، نام تیرا بقیۃ اللہ ہے، یعنی تو کبریا کا وارث ہے۔ شاباش، شاباش۔ تو شاباش، کبریا کا وارث ہے، تو ہی دین خدا کا ہتھ بلند کر کے اچا نعرہ حیدری۔ تو ہی دین خدا کا وارث ہے، تو ہی دین خدا کا وارث ہے۔ بندہ ضرور ہاں، لیکن امام حسین دے ناں تے اس عطر دی قیمت منگداں۔ میرے والے پاسے تے گئے ݙکھائے، میرے والے پاسے بھائی۔ دین خدا کا وارث ہے۔ مارنا ہے فتک کے چوروں کو، مارنا ہے فتک کے چوروں کو، تو ہی حق سیدہ کا وارث ہے۔ ہاں، جیو۔ تو ہی حق تہاݙیاں نسلاں دی خیر ہووے۔ ݙوہیں ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ ݙوجھا نعرہ حیدری، تریجھا نعرہ حیدری، چوتھا نعرہ حیدری، پنجواں پنجاں آلیاں واسطے مل کے ٻولو، حیدری۔ خدا کا وارث ہے۔ تو ہی دین خدا کا وارث ہے۔ تو ہی دین خدا کا وارث ہے۔ دین خدا کا وارث ہے۔ تیرے قرآن میں قصیدے ہیں، تیرے قرآن میں قصیدے ہیں، تو ہی بس انما کا وارث ہے۔ اے تہاݙے ٻچڑے جی۔ تہاݙیاں نسلاں دی خیر ہووے یار۔ تساں تاں وݙا سوہݨا ٻولیندے وے بھائی۔ نعرہ حیدری۔ سردار، میکوں پچھوں پسینہ چھٹا ٻیٹھا، میں کہ خیر ہووے۔ کجھ میں ڈھیر سارے ٻولیندے نہیں۔ پر تساں سوہݨا ٻولیندے وے بھائی۔ آل محمد کوں زندگی ݙے پیا۔ کسے علم چاؤ نہیں، چمو نہیں، گھر تے لاؤ نہیں۔ میں کہ جی خیر ہے، وجہ کے؟ انہاں دے سارا نکاح ترٹ ویندا ہے۔ ٻیٹھے ہیوے۔ تھوڑا ثبوت تے ݙیو بھئی اساں ٻیٹھے ہیں۔ بھئی نکاح ترٹ ویندا ہے۔ میں کہ ڳالھ سݨ، اگر قوم شیعہ دا عقیدہ پچھݨا ہی تاں میں امام حسین علیہ السلام دا ذاکر ہاں، تیکوں پوری اپݨی قوم شیعہ دا عقیدہ ݙسی ونڄاں۔ ساݙا نکاح پکا ہی اوں ویلے تھیندا ہے جݙاں علم دا ونڄ کے سلام کریندے ہیں۔ پنج چار بندے ٻولیندن، خان جی باقی سر ہلیندن۔ ماشاءاللہ۔ اللہ کریسی اے سر ہلاوݨ والی بیماری ٹل ویسی۔ اڄ رات وݙی دعا چا منگدے ہیں، اللہ جیڑھے سر ٻیٹھے ہلیندن انہاں کوں سوہݨی صحت عطا فرماوے۔ جیڑھے منہ نال ٻولیندے ٻیٹھے، اللہ انہاں دی زبان سلامت رکھے بھائی۔ ہاں، سر ہلاوݨا بیماری ہے، باقی عادت نہیں۔ ٹھیک ہے نا؟ صحیح۔ ہاں، تہاݙی زندگی ہووے بھائی۔ جنہیں آکھے بھئی علم چاؤ نہیں، چمو نہیں، گھر تے لاؤ نہیں، میں آکھے جی اگر میں قوم شیعہ دے چھوٹا جیہا نمائندہ ہو کے بادشاہ امام حسین دا ذاکر ہووݨ دی حیثیت نال، ہاں جی، میں اگر اس بندے کوں جواب ݙیواں تے پورے مجمع چوں کتنے مومن میرا ساتھ ݙیسو؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سارے؟ وعدہ ہے، پرامس ہے؟ اوکے، پڑھاں چا۔ جیڑھا سڑدا ہے، او سڑدا رہے، نت بغض دی سولی چڑھدا رہے۔ جیڑھا سڑدا ہے، او سڑدا رہے، نت بغض دی سولی چڑھدا رہے۔ جیڑھا سڑدا ہے، او سڑدا رہے، نت بغض دی سولی چڑھدا رہے۔ جیڑھا سڑدا ہے، او سڑدا رہے، نت بغض چپ کر ونڄے تاں وت میں کون آیا؟ جیڑھا سڑدا ہے، او سڑدا۔ ثبوت ہی ہوئے توں علی علی کرے، نبی نبی کرے۔ جیڑھا سڑدا ہے، او سڑدا رہے، نت بغض دی سولی چڑھدا رہے۔ اساں ازل دا عہد نبھاوݨا ہے، اساں گھر تے علم سجاوݨا ہے۔ اساں گھر تے علم۔ شاباش حلالی، وݙی زندگی ہووے بھائی۔ آکھے جی ماتمداری نہ ہووݨ ݙیساں، جلوس نہ ہووݨ ݙیساں، رکاوٹ بݨ ویساں، روڈ بلاک کر ݙیساں۔ میں کہ تیݙی جرات ہی نہیں، تیݙی طاقت ہی نہیں، توں انج کر ہی نہیں سڳدا۔ محمد رضا، میں بندہ ویکھݨا چاہندا جیڑھا شیعہ ہووے تے نہ ٻولے۔ سر چا میرا ݙیکھ بھائی۔ اچھا۔ سجاوݨا ہے، سیداں دے نوکر ہیں، ساݙا سر نہیں جھک سڳدا، اساں مر تاں سڳدے ہیں، ماتم نہیں رک سڳدا۔ شاباش، شاباش حلالی۔ جیندے رہو، جیندے رہو، جیندے رہو۔ ہتھ اچے۔ حیدری۔ علی علی زندہ باد۔ موالے زندہ زندہ باد، امام زمانہ دے انتظار کرݨ والے زندہ باد۔ تینوں غازی رنگ لوے گل کر پیا دا شہیداں دے نوکر ہیں، ساݙا سر نہیں جھک سڳدا، اساں مر تاں سڳدے ہیں، ماتم نہیں رک سڳدا۔ شہیداں جھک سڳدا، اساں مر تاں سڳدے ہیں، ماتم نہیں رک سڳدا۔ عصمت دے نیک نگینے تے، ہر ماتمی اپݨے سینے تے۔ عصمت دے نیک نگینے تے، ہر ماتمی اپݨے سینے تے۔ مولا دا ناں لکھواوݨا ہے، اساں گھر تے علم سجاوݨا ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اساں گھر تے علم، ٻولو، اساں گھر تے علم سجاوݨا ہے۔ قصیدہ پڑھݨا نہیں خان جی، پکھواوݨا ہے۔ اساں گھر تے علم سجاوݨا ہے، اساں گھر تے علم۔ بندے نوں نوکر رکھا، بھردا بندہ ہے۔ نوکر ول مٹھا مٹھا ٹردا ہے۔ ݙیہدا رہیا تے سڑدا رہیا، بھئی میں تاں رکھا، بھئی چلو کوئی کاروبار کریسی۔ اے تاں ٻہوں مٹھا ہے۔ اوں آکھیا، میں پتر دی شادی the debt پیا رکھداں، مہربانی کریں، ہوں یار تھوڑا تکھا ٹر پوویں، جو میرے دور دراز دے مہمان آسن، انہاں کوں سارا ریسیو کرݨا، اے تیرا کم ہوسی۔ اوں آکھیا، سائیں گھبراؤ ہی نہیں، پریشان نہ تھیو، پوری شادی the tension میرے سر تے سٹ چھوڑ۔ میں ڄاݨاں، شادی ڄاݨاں۔ مطمئن ہو ڳیا۔ تے نوکر تاں پھر چنڳا پیا نکلدا ہے۔ جیڑھا آہدے شادی دی ساری ٹینشن میکوں ݙے چا، توں بالکل فری، میں ونڄ، کوئی ٹینشن کوئی نہ ہوسی، سارے مہمان ریسیو میں کریساں، کھاݨا میں کھویساں، بس سارا کجھ میں کریساں۔ مطمئن ہو ڳیا۔ شادی دی وار نوکر تے کڑی نگاہ رکھی، بھئی ݙیکھاں کریندا کیا ہے۔ ہاں جی، او پورا ݙینہہ اپݨی روٹین ہی ٹردا رہیا جیویں پہلے ٹردا ہے۔ بادشاہ شام ویلے کوں سݙا، او ارے آ، ارے آ، قریب آ۔ او آکھے، میں تیکوں آکھیا ہئی بھئی میرے مہمان آسن، موڑی آ تھوڑا جیہا تکھا ٹر پوویں۔ میں ہتھ جوڑے، میں کہ بادشاہ، تیرے پتر دی شادی ہے ہک ݙیہاڑ، میں ہݨ ہک ݙیہاڑ دی وجہ توں ساری زندگی the routine کیویں تباہ کراں؟ نعرہ حیدری۔ میں تے لئی اچ اڄ کھڑا پڑھدا، تساں اپݨی روٹین نہیں توڑنی۔ اپݨی روٹین تے رہوائے، سطر میں پڑھنی ہے، وصول تساں کرنی ہے۔ یا علی دی قسم ہے، شیعہ ہووے، جشن ہی بیٹھا ہووے، امام زمانہ دا جشن ہووے، بندے خان جی سر ہلاون، کیوں ہلاون؟ آ میں تاں ݙساواں، شیعہ دا عقیدہ پچھدا ہے تاں ݙساں، ہک دن دے بچے توں گھن کے 100 سال دے ضعیف تک، پاکستان توں لے کے کربلا تک، کربلا توں لے کے انڈیا لکھنؤ تک، میں قوم شیعہ دی طرفوں چھوٹا جیہا نمائندہ ہو کے تمام شیعان علی، موالیان حیدر کرار دے عقیدے دی ترجمانی کر کے دشمن دی اکھ اچ اکھ پا کے پیا آہداں، ساݙے دل دی دھڑکن وچ آبا دا ناں ہوسی، ساݙے گھر تے نت ایویں علماں دی چھاں ہوسی۔ شاباش، شاباش، زندہ باد۔ بھیا زندہ باد بھائی۔ آل محمد راضی، آل محمد راضی۔ خان جی بسم اللہ کرا، زندگی دراز بھائی، ہم بھائی۔ ساݙے دل دی دھڑکن وچ آبا دا ناں ہوسی، ساݙے گھر تے نت ایویں علماں دی چھاں ہوسی۔ ہر بے مرشد بے دینے کوں، ہر دہشت گرد کمینے کوں، ہر بے مرشد بے دینے کوں، ہر دہشت گرد کمینے کوں، اساں شام سویر جلاوݨا ہے، اساں گھر تے علم سجاوݨا ہے۔ جیندے ہتھ دا مالک عباس ہے، ݙوہیں ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ زندہ باد۔ ماشاءاللہ۔ لیا زندہ باد۔ نعرہ حیدری۔ یا علی، یا علی، یا علی مدد، حق حیدر۔ لالا، اے تے اے چھوٹا نعرہ ہی اوکھے ٻیٹھے مریندے تے کوئی حساب ہی نہیں۔ نعرہ حیدری۔ زندگی ہوئے جی، مالک راضی ہوئے۔ سائیں، پوری توجہ بابا۔ اللہ تیری زندگی دراز کرے۔ علم دی توہین کیتی، اساں برداشت کیتا، کیوں کیتا، وجہ کیا ہے، ریزن کیا ہے؟ جیوے، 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 جیوے۔ تھوڑا جیہا تاں ثبوت ݙیو بھئی اساں جاڳدے ٻیٹھے ہیں۔ جیو، جیو، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ ریزن کیا ہے، وجہ کیا ہے، کیوں برداشت کیتا؟ ایک نکتہ ساݙے سامݨے آیا، ذہن وچ آیا، چپ کر ڳئے، اس سے وجہ سامݨے آ ڳئی۔ او وجہ کیڑھی ہے؟ میری پوری قوم کٹھی ہے، پوری قوم دے سامݨے اور راز عیاں پیا کردا، ڳل کری پیا آہدا، در اصل محمد پیغام اسلام دا دشمن ہے۔ شاباش، تہاݙی حیاتی ہو۔ یا علی، یا علی، یا علی علیہ الصلوٰۃ والسلام، زندگی دراز ہووے۔ در اصل محمد دے پیغام دے دشمن، اے علم دے دشمن نہیں، اسلام دے دشمن ہے۔ اساں پاکستان دے دشمن کوں، ہر مسلمان دے دشمن کوں، اساں پاکستان دے دشمن کوں، ہر مسلمان دے دشمن کوں ہݨ ملک بدر کرواوݨا ہے، اساں گھر تے علم سجاوݨا ہے۔ خالق نے جب بنائی حسینوں کی سلطنت۔ ماشاءاللہ خان جی، ماشاءاللہ۔ خالق نے بھائی جی جب بنائی حسینوں کی سلطنت، لیے والو، اکبر کو اہل جان کے حاکم بنا دیا۔ اے اکبر کو اہل جان کے حاکم بنا دیا۔ پڑھیے امام حسین دا سوہݨا پتر۔ اجازت ہے جی؟ میں بسم اللہ کراں، تہاݙیاں زندگیاں ہوون، ہزار دفعہ جیوو، ماں حسین دی تہاکوں کہیں کتے دا محتاج نہ کرے۔ تہاݙیاں نسلاں دے وچ سخی شبیر دی عزاداری ہمیشہ واسطے جاری و ساری رہے۔ لو جناب، میں ایک قصیدہ سرکار شہزادے علی اکبر پاک دا، اجازت ہووے تو میں شہزادے پاک دی لوری پڑھاں چا۔ ایسے؟ ہاں، شہزادے پاک دی لوری پڑھاں چا، میرا دل میں آ ڳئے۔ ماحول تھوڑیاں خوبصورت جی ہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہا، سبحان اللہ۔ اے انج بی بی عالیہ نے چایا۔ واہ، واہ۔ یار، کیسا غم ہوسی۔ سردار صاحب، او کیسی پیاری گھڑی ہوسی، کیسا خوبصورت سماں ہوسی۔ بی بی عالیہ نے ہتھاں تے چا کے شہزادے کوں اے انج جھولے دے وچ سمایا۔ سما کے میری مخدومہ نے پینگھے دی ݙور ہلاوݨا شروع کیتی۔ میں ایویں پڑھدا رہنداں، دھی علی دی حسین دے سوہݨے پتر کوں لوری دے وچ مکمل قرآن سݨوایا۔ ہائے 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 ہائے، تہاݙی زندگی ہووے۔ ہاں ہاں، مکمل قرآن سݨوایا۔ میری مخدومہ جیڑھی ڳل کیتی، او قصیدے دی شکل ہی کراں چا۔ میری سئیݨ علی اکبر پاک کوں لوری کیویں ݙتی ہے، صلوات بلند آواز نال پڑھسو۔ توجہ ہے ساریاں دی۔ اے میݙے سر دی پاک ردا اکبر، میݙے ویر دی پاک دعا اکبر، میݙے سر دی پاک ردا اکبر، میݙے ویر دی پاک دعا اکبر، میݙے سر دی پاک ردا اکبر، میݙے ویر دی پاک دعا اکبر، میݙے سر دی پاک ردا اکبر، میݙے ویر دی پاک دعا اکبر۔ کونین دے خالق اکبر دی شبیر تے خاص عطا اکبر۔ شاباش۔ اللہ تہاݙی زندگی دراز فرماوے۔ کونین دے خالق اکبر دی شبیر تے خاص عطا اکبر۔ او سر جی، تہاݙی زندگی ہووے، میں بسم اللہ کراں۔ ماں حسین دی راضی ہووے، اللہ سایہ قائم رکھے جی۔ کونین دے خالق اکبر دی شبیر تے خاص عطا اکبر۔ میݙے ݙیکھسو بھائی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں بڑی جلدی نال، کیونکہ میکوں آپ کوں بڑی جلدی ہے، جلدی جلدی میں جناب تک اے چار سطراں پہنچا کے یا علی مدد آکھاں، تہاݙی زندگی دراز ہووے۔ تیݙا چہرہ عرش معلی، تیݙے رخ دا عاشق اللہ۔ شاباش، تہاݙی زندگی دراز ہووے۔ میں بسم اللہ کراں، علی دی دھی کھڑی آہدی ہے۔ تیݙا چہرہ عرش معلی، تیݙے رخ دا عاشق اللہ۔ جڳ توں شان جدا اکبر، ہک توں ہک آپ خدا اکبر۔ شاباش۔ میکوں مولا دی عزت دی قسم ہے۔ ہݨ بھائی جی، چہرے ویکھساں، کیڑھا بندہ میرے کتنا تک ساتھ ݙیوے۔ لیا لیو تک واسطہ شہزادے دا، سڄے کھٻے نہیں ویکھݨا۔ میرے آلے پاسے ویکھو، دھی علی دی انتہا کر ݙتی لوری دی۔ شہزادے دا پینگھا روک کے، اکبر دی پیشانی تے بوسہ ݙے کے، علی دی دھی کھڑی آہدی ہے، تیݙے سارے ناز منیساں، تیکوں پڑھ قرآن سݨیساں۔ تہاݙیاں زندگیاں ہوون، ہتھ بلند کر کے ٻولو، حیدری۔ تیݙا شعار۔ ناز منیساں، تیکوں پڑھ قرآن سݨیساں، دل دی پاک صدا اکبر تک ݙیواں، ڈھیر دعا اکبر۔ اے نام علی دا، نام علی دا، ہو نام علی دا، نام علی دا، نام علی دا، نام علی دا، ہو نام علی دا، نام علی دا، ہو نام علی دا، نام علی دا۔ جیڑھا جپدا ہے ہوندا ہے غلام علی دا، جیڑھا جپدا ہے ہوندا ہے غلام علی دا۔ ساری دنیا دے سخیاں تے ولیاں وچوں، ساری دنیا سخیاں تے ولیاں وچوں، ساری دنیا سخیاں تے ولیاں وچوں اچا رب نے بݨایا ہے مقام علی دا۔ تہاݙی زندگی ہووے بھائی۔ جیو، حیاتی ہووی، جیو۔ ماشاءاللہ۔ اے ویرݨ حیاتی ہووے۔ نعرہ حیدری۔ ایݙے چپ مجمع چوں 200 مل پووے، وݙا ہے۔ نعرہ حیدری۔ جے توں داد دی امید نہ ہووے تے نیاز مل پووے۔ مالی مالک کہ تہاݙی زندگی دراز ہووے، ڳل کری پیا تے نہیں کہ میرے پاسے جوݨ کریے، سنڄاݨ کریے۔